من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآلہ محمد وعجل فرجہم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ہستی ہمیں شما دوستان و عزیزان بله خوب همه شما خوب هستند؟ آنا خوبا. شب همه دوستان بخیر. انشاءاللہ حال خوبی و زندگی آرامی داشته باشید. سلامت باشید. دوستان ما امروز چه میخوانیم؟ درس 20 رو تمام میکنیم. امروز درس 20 انشاءاللہ تمام میکنیم به حول و قوت الهی. به حول و قوت الهی انشاءاللہ ما امروز درس 20 تمام میکنیم. و دوستان حتما یاد شما باشه که یک شنبه ما امتحان پایانی داریم. بله امروز سه شنبه، یک چهارشنبه، پنجشنبه دوست، بله جمعه تین، شنبه چهار روز مانده برای امتحان. یک شنبه انشاءالله بعد از ظهر از ساعت 2 بعد از ظهر بله امتحان برگزار میشه انشاءالله. متوجه دوستان؟ بله چهارشنبه ساعت 2 بعد از ظهر انشاءالله امتحان پایانی کتاب اول ما انشاءالله داریم انشاءالله. بله دوستان برای امتحان همه شما آماده باشید. بله نترسید اصلا شما دوستان نترسید. میدونی شما بله امتحان فقط بخوانید، فقط از رو از کتاب بخوانید انشاءالله خیلی راحت انشاءالله. نمره عالی بیارید انشاءالله. خب بله ما امروز صحبت نمی کنیم، متن میخوانیم. بله متن میخوانیم، یکی متن میخوانیم. بله اول صحبت بله خب بله متوجه هستید؟ بله. کائنات فاطمه سلام، شما خوب هستی؟ بله. سکینه نقوی سلام، خوب هستی شما؟ علیکم السلام آقا، من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ آنها خوبن. خانواده شما چه خبر؟ آنها خوبن. شما چه کار میکنی؟ من درس می نویسم. بله درس می نویسی؟ بله آقا. خیلی خوب. شما بفرمایید شما ماهای میلادی میدانید؟ ماهای میلادی بلد هستی؟ ماهای میلادی بلد هستی یعنی؟ بله بلد هستی یعنی؟ بلد ہونا نہیں جاننا. بلد ہستی یعنی جانتی ہیں؟ بلد ہستی دوستان بلد هستند. بله شما ماهای میلادی بلد هستی یعنی آپ جانتی ہیں مہینے ماهای میلادی یعنی انگریزی مہینے جانتی ہیں؟ بله بلد هستن یعنی یاد ہے آپ کو؟ بلد هستم. بلد هستن یعنی یاد ہونا. بلد هستم. بگید بله من ماهای میلادی بلد هستم یعنی مجھے آتے ہیں. ماهای میلادی بلد هستم. ژانویه، فوریه، مارس، آوریل، مئی، ژوئیه، ستامبر، اکتبر، نوامبر. ماهای قمری کدامن؟ ماهای قمری کدامن؟ محرم، ذی‌الحجه. دوستان میدونید پسپرده چه تاریخیه؟ پسپرده چه تاریخیه؟ 25 ذی‌القعده. 25 ذی‌القعده. بله 25
زلقعده قعده. زلقعده میدونید 25 زلقعده چه روزیه؟ دارul Arzaga. علیل بله زکیتا 25 زلقعده دهو الارض روزه دهو الارض. دهو الارض روزه Darul دخول دهو الارض. دهو الارض دهو الارض یعنی زمین بچھائی گئی تھی. زمین بچھائی گئی تھی. 25 زکات کے ہاں۔ دن 25 زکات کے دن خداوند عالم نے اللہ نے زمین بچھائی تھی زمین اس دن بچھائی گئی تھی 25 یا یہ کہیے زمین سمندر سے اوپر آئی تھی ہے نہیں پہلے تو پانی پانی تھا نا زمین سمندر سے سمندر سے اوپر اوپر ہاں، آئی. یہ کہیے 25 زکات کو بولے زمین جو ہے وہ بچھائی گئی تھی زمین کا فرش بچھایا گیا تھا دہو الارض کیا کہتے ہیں دہو الارض دہو پھیلنا دہو الارض. زمین کا پھیلنا زمین کا اور اسی دن زمین پھیلائی گئی تھی بچھائی گئی تھی متوجہ ہستید بله 25 علی آقا. بله خب دوستان همه دوستان متوجه هستید بله بله. امروز درس 20 رو تمام میکنیم بله به حول و قوت الهی به حول و قوت الهی به حول و قوت الهی یعنی خدا کی قوت سے. اللہ ہے و قوت الہی یعنی اللہ کی مدد اور قوت کے ذریعے سے بے حول و قوت الہی انشاءاللہ ما امروز درس 20 رو تمام میکنیم بله بفرمایید بله آقا. بله آقا. خوب متن بخوانید یک کمی بله عایشه بخوانید متن بخوانید بله آقا. بله بخوانید مردم ایران معمولاً از دو نه نوع بگید متن سال شمسی قمری و میلادی بله آقا. بسم الله الرحمن الرحیم. سال شمسی قمری و میلادی مردم ایران معمولاً از دو نوع تقویم استفاده تقویم نه میکنند از دو نوع تقویم تقویم ہجری شمسی و تقویم ہجری قمری. تقویم ہجری شمسی و تقویم ہجری قمری تقویم قمری مخصوص مخصوص رویداد های مذہبی است مذہبی است. ایرانی ها همیشه در روز تولد پیامبر اسلام و امامان معصوم جشن میگیرند و در روز شهادت آنها مراسم برگزار میکنند. خوب بخوانید مردم ایران از تقویم شمسی بله برای رویداد ملی مانند عید نوروز روز طبیعت پیروزی انقلاب اسلامی و استفاده اسلامی وغیرہ استفاده میکنند. آیا میدانید تقویم هجری شمسی هجری قمری و میلادی چه تفاوت های با هم دارند؟ بله متوجه شدید بله آقا. بله آقا. بله همه دوستان متوجه هستید بله آقا. بله آقا. بله شما بخوانید سمانه صدای من میرسه سمانه بله بله بخوانید مبدأ تقویم ہجری شمسی و قمری مبدأ تقویم ہجری شمسی و قمری ہجرت پیامبر اکرم صلی اللہ علیہ وسلم از مکه به مدینه است. اما این دو تقویم چه تفاوتی با هم دارند؟ شمس در زبان عربی به معنی خورشید و قمر زبان عربی به معنی ماه است. سال شمسی سال شمسی یعنی سال خورشیدی زمین در هر 365 روز یک بار به دور خورشید می چرخد و از چرخیدن زمین به دور خورشید سال شمسی به وجود می آید. اما از چرخیدن ماه به دور زمین
سال بدور قمری زمین بے وجود سال میں آئے. سال قمری بے وجود میں آیت سال قمری حدود حدود یازدے حدود یازد روز از سال شمسی حدود کوتاہ‌تر است یازدے روز از سال شمسی کوتاہ تر است زیرا زیرا ماہ در زیرا ہر ماہ 354 روز 354 روز 12 بار 12 بار به به دور دور زمین زمین میچرخد. میچرخد. حفیظه شما میخوانید اینجا از اینجا بله حفیظه آقا. بله. تقویم میلادی این تقویم مانند تقویم شمسی گردش یک دور زمین یک دور زمین به دوره یک دور زمین به دور خورشید است، اما مبدعیان مبدعیان تولد حضرت حضرت مسیح مسیح علیه است. السلام است. تقویم میلادی مشهورترین تقویم جهان است و در بیشتر کشورهای اروپایی و امریکایی از آن استفاده می شود. باوجود این تقویم هجری شمسی ایرانی دقیق ترین تقویم جهان است. متوجه شدید دوستان؟ بله آقا. بله. چه کسی میخواند؟ احسن، خیلی خوب خواندید. من میخوانم. بله بخوانید کی ساز ہے. من هم میخوانم. بله زود بخوانید. سلام آقا. بله. سال شمسی قمری و میلادی مردم ایران معمول. دیکھیے یہ جو ہے نا، یہ ان چیز کے بھی کچھ معنی ہوتے ہیں، ان چیزوں کے بھی کچھ معنی ہوتے ہیں، اس کو دھیان میں رکھے کیجئے. اس قوما کا مطلب ہے کہ رکیے، سال شمسی قمری و میلادی. جی سال شمسی قمری و میلادی مردم ایران معمولاً آپ کی آواز بہت کم آ رہی ہے، صدای شما خیلی ضعیف ہے. مردم ایران معمولاً از دو نوع تقویم استفاده میکنند. تقویم ہجری شمسی و تقویم ہجری قمری. تقویم قمری مخصوص به رویدادهای مذہبی، رویدادهای مذہبی ایرانی ہاں ہمیشہ در روز تولد پیامبر اسلام و امامان معصومین علیہ السلام جشن میں گیرند و در روز شہادت آنها مراسم دیکھیے اس درس میں معلومات ہے، جنرل نالج ہے. اس درس میں جنرل نالج ہے. آپ لوگوں کو آج تک سمجھ میں نہ آ رہا ہوگا، آج کچھ باتیں سمجھ میں آ جائیں گی. میلادی کی اور چاند کا مہینہ اور انگریزی مہینہ اور ایرانی مہینہ. مراسم برگزار میکنند. بله کردار فاطمه شما بخوانید از اینجا. کردار فاطمه کس نے کہا تھا پڑھنے کو؟ ہم نے کہا تھا. بخوانی شباہت زینب. مردم ایران از تقویم شمسی برای رویدادهای ملی مانند عید نوروز، روز طبیعت، پیروزی انقلاب اسلامی وغیرہ استفاده می کنند. آیا می دانید تقویم هجری شمسی، هجری قمری و میلادی چه تفاوت‌هایی با هم دارند؟ تفاوت‌هایی با هم دارند. مبدأ تقویم هجری شمسی و قمری هجرت پیامبر اکرم صلی الله علیه و سلم از مکه به مدینه است. اما این دو تقویم چه تفاوتی با هم دارند؟ تفاوتی با هم دارند. شمس در زبان عربی به معنی خورشید و قمر در زبان عربی به معنی ماه است. سال شمسی. اور کون پڑھے گا؟ چه کسی میخواند؟ اگر میں پڑھوں؟ نرجس لکھانی بخوانی. بسم اللہ الرحمن الرحیم. سال شمسی یعنی سال خورشید، زمین در ہر 365. سال شمسی یعنی سال شمسی یعنی سال خورشیدی. سال شمسی یعنی سال خورشیدی. بله. خورشیدی. زمین در هر 365 روز 365 روز ایک بار بھی روز خورشید می چرخد اور
وَاسْتَرْقِيدَنِ زمین چرخیدن زمین بے دور خورشید سال شمسی بے وجود بے وجود می آیت بے وجود میں آیت اما از چراغ ترقیدن ماہ بے دور زمین میدان ماں بے دور زمین سال قمری بے وجود می آیت بے حدود میں آیت سال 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 قمری قمری حدود یازدہ روز اور سال شمسی کتا نزد است کتا تر است زیر اما 354 روز 356 روز 12 بار دور زمینی چرخد ہاں کافی ہے اور کوئی قسمی خانات بلے سکینے قبیل خانید بسم اللہ الرحمن الرحیم تقویم میلادی ان تقویم مانند تقویم شمسی گردش مانند تقویم شمسی گردش یک دور زمین پہ دور خورشید دور زمین پہ دور خورشید است اما مبدعان تولد حضرت مسیح علیہ السلام است تقویم میلادی مشهور ترین تقویم جهان است و در بیشتر کشورهای اروپایی و آمریکایی از آن استفاده می شود. با وجود این تقویم هجری شمسی ایرانی دقیق ترین تقویم جهان است. بله بله بفرمایید آقای عرفان. آقای عرفان میخوانی شما؟ چه کسی میخواند؟ خوب آقا میں پڑھوں؟ وعلیکم السلام. مانا کنم دوستان؟ بله بله دوستان من معنا میکنم توجه کنید. دوستان معنا میکنم شما توجه بکنید انشاءالله. خب مردم ایران معمولا دیکھ سال شمسی، سال قمری، سال میلادی، مردم ایران معمولا از دو نوع تقویم استفاده میکنن. ایران کے لوگ اکثر دو طرح کے کیلنڈر یوز کرتے ہیں تاریخ، تقویم ہجری شمسی اور تقویم ہجری قمری. ہجری شمسی کیلنڈر اور ہجری قمری. تقویم قمری مخصوص رویدادهای مذہبی است. قمری جو تقویم ہے وہ مذہبی واقعات سے مخصوص ہے. رویداد یعنی واقعات، مذہبی واقعات سے مخصوص ہے. ایرانی ہاں ہمیشہ در روز تولد پیغمبر اسلام و امامان معصومون علیہ السلام جشن میگیرن. ایرانی لوگ ہمیشہ پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ولادت کے دن اور ائمہ معصومین علیہ السلام کی ولادت کے دن جشن میگیرن یعنی جشن برپا کرتے ہیں. و در روز شہادت آنها اور ان لوگوں کی شہادت کے دن مراسم عزا برگزار میکنن. مراسم عزا یعنی عزا کی عزا مجلس برگزار کرتے ہیں. مراسم عزا بلے مردم ایران از تقویم شمسی برای رویدادهای ملی. دیکھیے تقویم قمری یوز کرتے ہیں پیغمبر اور معصومین کی ولادت شہادت کے لیے، اور تقویم شمسی کا یوز کرتے ہیں وہ اپنے نیشنل واقعات کے لیے، اپنے نیشنل واقعات جیسے عید نوروز ایرانیوں کی اپنی نیشنل عید ہے. روز طبیعت نوروز کی 13 تاریخ کو روز نیچر مناتے ہیں، روز نیچر مناتے ہیں. پیروزی انقلاب اسلامی اور ایرانی انقلاب اس دن جب 22 بہمن کو کامیاب ہوا تھا، جیسے یہاں پہ 15 اگست وہاں پیروزی انقلاب استفادے میں کنان. تو نیشنل واقعات کے لیے کون سی تقویم شمسی یوز کرتے ہیں. لیکن آپ یہ بتائیے آیا میدانید کیا آپ جانتے ہیں تقویم ہجری شمسی، ہجری قمری و میلادی، ہجری شمسی، ہجری قمری اور میلادی کیلنڈر چه تفاوت ہائی باہم دارن؟ ان میں آپس میں کیا کیا فرق ہے آپ جانتے ہیں؟ ابھی بتائیے آپ میں سے کسی کو معلوم ہے تینوں میں کیا فرق ہے؟ کیا فرق ہے بتائیے جی. دیکھیے شمسی یعنی شمس کہتے ہیں سورج کو، شمس کہتے ہیں سورج عربی میں شمس کہتے ہیں، فارسی میں خورشید اور اردو میں سورج، اور ماہ کہتے ہیں چاند کو اور فارسی میں ماہ. ٹھیک ہے
بلے آگا تو میلادی اور شمسی، میلادی اور شمسی ہجری، میلادی اور شمسی ہجری، ان دونوں میں پتہ ہے کامن کیا ہے؟ میلادی اور شمسی میں کامن یہ ہے کہ دونوں سورج، جب زمین سورج کا ایک چکر کاٹتی ہے یہ اس اعتبار سے چلتی ہیں. کس اعتبار سے؟ جب زمین سورج کا ایک کیونکہ ایک سال میں زمین سورج کا ایک چکر کاٹتی ہے بلے بلے آگا یا ایک دن میں کاٹتی ہے؟ جی ایک سال ایک سال میں ایک جاگا سال میں. تو پھر اگر یہ دونوں سورج سے ہی چلتے ہیں جب زمین ایک چکر کاٹ لیتی ہے تو پھر فرق کیا ہے ان دونوں میں؟ ایک ہی کیوں نہیں ہے؟ کہا کہ فرق ملاپ کا ہے، فرق ملاپ اور کسوٹی کا ہے. یہاں پر انہوں نے اپنی تاریخ چلائی ہے جناب عیسیٰ کی ولادت، میلاد حضرت مسیح، میلاد حضرت مسیح، حضرت عیسیٰ کی ولادت سے چلائی ہے انہوں نے. اور انہوں نے شمسی ہجری کہاں سے چلائی ہے؟ ہجرت سے. رسول اکرم نے، ہمارے نبی نے جب مکے سے مدینے ہجرت کی تھی وہاں سے. فرق کچھ نہیں ہے، یہاں بھی سورج 365 دن میں گھومتا ہے زمین سورج کے چاروں طرف، یہاں بھی وہی ہے. فرق یہ ہے کہ یہ 2023 سال پہلے شروع ہوئی تھی، یہ 1402 سال پہلے شروع ہوئی ہے جب رسول اکرم نے ہجرت کی مکے سے مدینے کی طرف. سمجھ میں آیا؟ بلے آگا. اور آگا بھلے وہ تو چاند سے ہوتا ہے نا محرم. وہ یہ ہے قمری ہجری شمسی، ہجری قمری. یہاں پر جو ہے وہ زمین سورج کے چکر کاٹتی ہے، یہاں زمین سورج کے چکر کاٹتی ہے، لیکن آپ کو معلوم ہے کہ چاند زمین کا چکر کاٹتا ہے. بلے یہاں پر آگا زمین، چاند جو زمین کا چکر کاٹتا ہے اس سے چلتی ہے یہ، اور رسول اکرم کی ہجرت. دیکھیے ان دونوں میں کامن کیا ہے؟ امام باڑے میں جا رہے بچے، جی جانے دیجئے، امام باڑے میں تو جا رہے ہیں. بے بخشت بے بخشت بے بخشت. یہاں پر کامن یہ ہے کہ زمین سورج کے چکر کاٹنے سے چلتی ہے یہ دونوں سن، اور یہ چاند زمین کے چکر کاٹنے سے چلتی ہے. تو ان دونوں میں کامن وہی ہے، بس فرق کیا ہے؟ ہجرت اور حضرت عیسیٰ کی ولادت. ان دونوں میں کامن کیا ہے؟ ان دونوں میں کامن یہ ہے کہ یہ بھی رسول کی ہجرت سے چلتی ہے، یہ بھی رسول کی ہجرت سے چلتی ہے. فرق کیا ہے؟ فرق یہ ہے کہ یہ سورج کا زمین چکر کاٹتی ہے اس اعتبار سے، یہاں چاند زمین کا چکر کاٹتا ہے اس اعتبار سے. متوجہ شدید دوستان؟ بلے آگا فرق سمجھ میں آ گیا تینوں تاریخوں میں؟ دیکھیں تینوں میں کچھ نہ کچھ کامن ہے، تینوں میں کچھ نہ کچھ نہیں. اس کا ایرانی کی تاریخ کا اس سے بھی کامن ہے، اس سے بھی کامن ہے. ایرانی تاریخ کا اس سے کامن کیا ہے؟ اس سے کامن یہ ہے کہ یہ بھی سورج کے چاروں طرف زمین گھومنے سے چلتی ہے، یہ بھی. اس سے کامن کیا ہے؟ اس سے کامن یہ ہے ہجرت. بلے بلے آگا. بلے آگا. فرق پہ آ جائیے، اس سے اور اس میں فرق کیا ہے؟ فرق یہ ہے کہ یہ رسول کی ہجرت سے شروع ہوئی 1402 سال پہلے، اور یہ 2023 چل رہا ہے نا، 2023 سال پہلے حضرت عیسیٰ کی ولادت سے چلی. اس سے فرق کیا ہے؟ ہجرت میں، اس میں ہجرت سے یہ فرق ہے کہ زمین کا سورج کے چکر سے چلتی ہے اور یہ چاند کے زمین کی طرف چکر سے چلتی ہے. اور آپ نے اسی لیے دیکھا ہوگا کہ یہ دونوں 365 دن کے ہوتے ہیں، کیونکہ سورج کا 4 چکر ایک زمین سورج کے 365 دن میں پورا چکر کرتی ہے، لیکن یہ 11 دن کم. چاند جو زمین کا چکر کاٹتا ہے وہ 354 دن شاید. متوجہ ہے دوستان؟ بلے آگا. نگاہ کنید آیا میدانی. کیا آپ جانتے ہیں ہجری شمسی و ہجری قمری و میلادی کے تفاوت ہے باہم دارن، آپس میں ان میں کیا فرق ہے؟ مبدا یعنی شروعات، مبدا تقویم ہجری شمسی و قمری. ہجری شمسی اور ہجری قمری کا جو مبدا ہے، شروعات ہے کیلنڈر کا، وہ ہجرت پیغمبر اکرم از مکے بے مدینے، پیغمبر اکرم کی مکے سے مدینے کی طرف ہجرت ہے. اما ان دو تقویم سیم ہے نہیں، مبدا ایک ہے ان کا، شروعات ایک ہے. اما ان دو تقویم کے تفاوتی باہم دارن، لیکن یہ دو کیلنڈر آپس میں کیا فرق رکھتے ہیں؟ شمس در زبان عربی بے معنی خورشید، شمس عربی زبان میں خورشید کے معنی میں، وہ قمر در زبان عربی بے معنی ماہ است، اور قمر عربی زبان میں ماہ کے معنی میں، جسے اردو میں سورج اور چاند. متوجہ ہے؟
साल शमसी यानी साल खुर्शीदी, या हमारे आपकी जबान में कहें तो चांद सूरज का साल भले बलेगा साल शमसी यानी साल खुर्शीदी। जमीन दर हर 365 रोज, जमीन हर 365 दिन में, जमीन हर 365 दिन में एक बार बे दौरे खुर्शीद में चरखा, दौर यानी अराउंड, अतराफ, दौर यानी अतराफ। जमीन 365 दिन में एक बार सूरज के चारों तरफ मी चरखा घूमती है, चरखीदन नहीं वास्तरखीदन जमीन पे दौरे खुर्शीद, जमीन के खुर्शीद के चारों तरफ घूमने से साल शमसी बे वजूद में आया, शमसी साल वजूद में आता है। अम्मा अस्तरखीदन माह बे दौरे जमीन, लेकिन चांद के जमीन के चारों तरफ घूमने से साल कमरी बे वजूद में आया। साल कमरी हुदूद याज़द रूज अस साल शमसी कोताह तर अस्त, साल कमरी तकरीबन 11 दिन साल शमसी से छोटा है, साल शमसी से 11 दिन छोटा। क्यों जीरा माह दर हर 354 रोज, इसलिए कि चांद हर 354 दिन में 12 बार बेदौरे जमीन में चरखत, 12 बार जमीन के चारों तरफ घूमता है तो 12 महीने बन जाते हैं। देखिए जमीन जो घूमती है 365 दिन में एक बार घूमती है सूरज के चारों तरफ, लेकिन चांद जमीन के चारों तरफ 354 दिन में 12 बार घूम जाता है। मुतवज्जा अस्ती दोस्तान? भले तकवीम मिलादी याद रखिएगा, एक है जमीन का सूरज के चारों तरफ घूमना, एक है चांद का जमीन के चारों तरफ, चांद का जमीन के चारों तरफ घूमना। तकवीम मिलादी अस तकवीम, इन तकवीम ये कैलेंडर मानंद तकवीम शमसी यानी शमसी सूरज के तरह ही कैलेंडर, सूरजी कैलेंडर की तरह ही गर्दिश एक दौरे जमीन बे दौरे खुर्शीदा, जमीन का खुर्शीद के सूरज के चारों तरफ एक बार घूमने से होता है। अम्मा मबदयान, लेकिन इसकी शुरुआत हिजरत नहीं है, मबदयान तवल्लुद हजरत मसीह, इसकी शुरुआत कहाँ से है? हजरत ईसा की विलादत से। तकवीम मिलादी मशहूर तरीन तकवीम जहानस्त, ये मिलादी यानी अंग्रेजी कैलेंडर दुनिया का सबसे मशहूर कैलेंडर है। वदर बीशतर किश्वरहाय अरूपाई, अरूपा यानी यूरोप, अरूपा यानी बीशतर किश्वरहाय अरूपाई व अमरीकाई, अक्सर अमेरिकाई और यूरोपियन कंट्रीज में अजान इस्तेफादे में शवाद इसका यूज किया जाता है। बावजूद ही, इसके बावजूद, यानी ये जो मिलादी कैलेंडर है, अंग्रेजी महीने हैं, पूरी दुनिया में सबसे ज्यादा मशहूर है, इसके बावजूद भी तकवीम शमसी है ईरानी जो हिजरी शमसी है, दकीक तरीन तकवीम जहानत, दुनिया की सबसे सटीक कैलेंडर है, ये सबसे सटीक कैलेंडर है। ये समझ में आया नहीं? मतलब भले एक्यूरेट मुतवज्जो शुदी दोस्तान, राहत बहुत भी मुतवज्जो शुदी। जनरल नॉलेज यानी मालूमात आम में, मालूमात आम में भले बेफानी दरबारे ये दोस्तान, दरबारे ये जिंदगी नामे ये कि अफराद मारूफ है किश्वरतान, अपनी कंट्री के सबसे मशहूर लोगों में से किसी एक के बारे में स्पीच दीजिए। आप महात्मा गांधी के बारे में, भगत सिंह के बारे में, चंद्रशेखर के बारे में, मौलाना आज़ाद के बारे में, किसी एक के बारे में बोल सकते हैं, बोलिए। खूब खुद आजमाई दोस्तान, मालूम है शुममी दानी, आपको पता है इमाम खुमैनी असल में हिंदुस्तानी थे? किस को मालूम थी ये बात? भले आगा में मालूम है, बहुत लोग जानते हैं कि आगा आयतुल्लाह उल उज़्मा इमाम खुमैनी जिन्होंने ईरानी इनकलाब बर्पा किया था, बहुत जी वो असल में हिंदुस्तानी थे, कश्मीरी थे, और अपना वो शायरी भी करते थे, तो अपना तखल्लुस वो हिंदी करते थे, उनका तखल्लुस था हिंदी। उनके परदादा उनकी जद की कब्र यहीं कश्मीर में है। मुतवज्जा
بھلے بھلے اور اس ٹائم پچھلے 40-50 سال میں امام خمینی مسلمانوں کو پہچان دلانے والی اکیلی شخصیت ہیں. خدا بھلے آگا ہر ایک از اعضائے خانوادہ شما، آپ کی فیملی میں سے ہر ایک انسان یا ہر پارٹ یعنی ہر حصہ یعنی ہر انسان، ہر پارٹ کیا کہیں گے انسان کو؟ فیملی ممبر آپ کی فیملی کا ہر ایک ممبر بچے رشتہائی علاقے داران کس سبجیکٹ میں شوق رکھتے ہیں؟ انجینئرنگ، ڈاکٹری وغیرہ وغیرہ. مانند مثال ایک جملے پہ نویسی، جیسے انہوں نے ایک جملہ لکھا ایسے ہی آپ لکھیے گا. مثال کے طور پر احمد کے بارے میں انہوں نے لکھا احمد برشتہ مہندسی خیلی علاقے دارت. احمد انجینئرنگ سبجیکٹ پہ بہت شوق رکھتا ہے. وہ دانشجوئے رشتہ مہندسی است، وہ انجینئرنگ سبجیکٹ کا اسٹوڈنٹ ہے. آپ اپنے بارے میں بتائیے. اب من برشتہ فارسی عربی فارسی ادبیات خیلی علاقے دارم و دانشجوی زبان فارسی هستم. پدرمان به رشته کتک زدن خیلی علاقه دارد و هر روز کتک میزند. بله میرے پاپا پیٹنے میں کے سبجیکٹ میں مہارت رکھتے ہیں، شوق رکھتے ہیں، وہ روز پیٹتے ہیں. متوجہ ہستی؟ پدرمان بگید بله برشته پزشکی خیلی علاقه دارد. مثلا پزشک است. مادرمان بله یہ تو وہ ہونا ہو یہ ضرور ہے. کتک زدن بله دیکھیے لڑکی اب سب بولیں گی کیونکہ لڑکوں کا باپ کا جوتا بس لڑکوں پہ چلتا ہے، بیٹیوں کو تو سر پہ رکھتے ہیں وہ آنکھوں پہ، لیکن ماں ہے جو بالکل آنکھوں پہ سے منٹوں میں اتار کے پھینک دیتی ہیں. مادر اور چڑھاؤ اسے اپنے سر پہ. بلے مادرمان بلے بیگید برشتہ یہ بیگید ریاضیات خیلی علاقے دار. او دانشجوئے رشتہ ریاضیات بود تھی، اب تھوڑا ہی ہیں اسٹوڈنٹ. خواہرمان برشتہ بگید برشتہ اقتصاد برشتہ اقتصاد خیلی علاقه دارد. او دانشجوی رشته اقتصاد است. برادرمان به رشته مهندسی خیلی علاقه دارد. او دانشجوی رشته ایسے ہی آپ اپنے اعتبار سے لکھ لیجیے گا. تو میں نے بس ایسے ہی بتا دیا آپ کو، آپ اپنی مرضی سے اپنے گھر والوں کا بتا سکتے ہیں کس رشتے میں کس سبجیکٹ میں شوق رکھتے ہیں. بھلے جملے بسازید باواجہ جدید درس، باواجہ جدید جملے بسازید. نیو ورڈز کیا کیا آئے تھے؟ بے دنیا آمدن ایک جملہ ایک ورڈ آیا تھا بے دنیا آمدن. جملے بسازید بلے جملے بسازید. امام حسین علیہ السلام سیبو میں شعبان بے دنیا اومد. سیبو میں شعبان کو آپ اپنی برتھ ڈے لکھ دیجیے گا. من مثلا بستو سے یہ ماہ مبارک رمضان بے دنیا اومدم. مثلا من عید سعید فطر بے دنیا اومدم. روزے عید سعید فطر بے دنیا اومدم. متوجہ ہستید؟ بھلے جملہ نہیں بنا رہے پھر آپ؟ بھلے آگا تو جملہ بنائیے. متوجہ ہستید دوستان؟ اقتصاد جملے بسازید. برادر من برشتہ اقتصاد علاقے دارت. بسیار علاقے دارت. فیلسوف فلسفی. فیلسوف یعنی فلاسفر. بگید ابن سینا بلے یہ فیلسوف معروف بود و در فلسفه اختصاص داشت. متوجہ هستید؟ بھلے بزرگ شدن. من در دہلی بزرگ شدم. مثلا من در ایران بزرگ شدم. بلے متوجہ هستید دوستان؟ آموختن. من الان زبان فارسی می آموزم.
من الان زبان فارسی میاد. خوب دوستان نگاہ کنید نوشتن مانند مثال جیسے نیچے انہوں ڈیمو دے رہے ہیں اسی طرح آپ بھی اپنے مشمول کی کسی مشہور شخصیتوں میں سے کسی ایک کے بارے میں انشاء لکھیے، مضمون لکھیے. دربارے زندگی نامے یکی از شخصیت ہے یہ مہم کشورتان، اپنے ملک کی اہم شخصیتوں میں سے کسی ایک کے بارے میں زندگی نامے کے بارے میں لکھیے. مثلا امام خمینی کے بارے میں یہ لوگ لکھ رہے ہیں، کیا لکھ رہے ہیں؟ روح اللہ در روز 20 جمادی الثانی 1320 ہجری قمری مطابق با 30 شہریوار 1281 ہجری شمسی یعنی 24 سپتامبر 1902 میلادی در شهر خمین به دنیا اومد. ایشان از کودکی درس را شروع کردند و پس از آن به مکتب رفتند و بعد از آن به مدرسه های جدید رفتند. روح الله علوم اسلامی را در شهر خمین، عراق و قم خواندند. ایشان در سن 27 سالگی ازدواج کردند. اسم فرزندان امام مصطفی، صدیق، فرید، زہرا و احمد است. روح اللہ کون ہے؟ یاد ہے کسی کو پتہ ہے؟ روح اللہ جن کا نام ہے امام خمینی. اصل نام کیا تھا ان کا؟ روح اللہ موسوی. خمین شہر کے رہنے والے تھے اس لیے خمینی. روح اللہ موسوی خمینی در روز 20 جمادی الثانی 20 جمادی الثانی سن 1320 ہجری قمری کو مطابق یعنی ایرانی سال کے مطابق 30 شہریور 1281 ہجری شمسی کو یعنی 24 ستمبر 1902 کو در شہر خمین میں بے دنیا اومد پیدا ہوئے. ایشان از کودکی درس را شروع کردن، انہوں نے بچپن سے درس پڑھنا شروع کیا. وہ پس از آن اس کے بعد مکتب رفتن، مکتب گئے. وہ بعد از آن اس کے بعد بے مدرسے ہائی جدید رفتن، نئے مدرسوں میں گئے. روح اللہ نے علوم اسلامی را در شہر خمین، اسلامی سبجیکٹ شہر خمین میں پڑھے، عراق شہر میں پڑھے اور قم شہر میں پڑھے. ایشان انہوں نے 27 سال کی عمر میں شادی کی. اس میں فرزندان امام خمینی کے بچوں کے نام ایک کا مصطفیٰ، صدیق، فرید، زہرا و احمد است. متوجہ تھی؟ بلے آقا. یہ مصطفیٰ خمینی وہی ہیں جن کو نجف کے اندر کسی نے دھوکے سے قتل کر دیا تھا، شہید کر دیا تھا. مصطفیٰ خمینی. احمد خمینی شاید ابھی بھی زندہ ہیں یا متوجہ تھی دوستان؟ بلے آقا. انہوں دوستان بخانی. اب آپ اپنے یہاں پہ اپنے یہاں کے کسی مشہور شخصیت کے بارے میں لکھ سکتے ہیں. مثال کے طور پر مہاتما گاندھی یا اپنے کسی بستی کے کسی مشہور شخصیت کے بارے میں. مثال کے طور پر مرزا غالب کے بارے میں لکھ سکتے ہیں. مثال کے طور پر میر انیس کے بارے میں لکھ سکتے ہیں. مرزا دبیر کے بارے میں لکھ سکتے ہیں. جی میرے بارے میں مت لکھنا. اسلامک سے مشہور ہونا ضروری نہیں ہے. سوشل سے ینگ بچوں کے لیے آج کل کے ینگ بچوں کے لیے جان ایلیا کا بھی لکھ سکتے ہیں مثلا. جس کا بھی آپ کو معلومات ہو فارسی میں آپ لکھیے گا. متوجہ تھی؟ اکبر الہ آبادی کے بارے میں لکھ سکتے ہیں. اور دربارے یہ اکبر الہ آبادی وادی کے چھے بھلے انہاں کا بے نوی سی دوستان. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. انشاءاللہ دوستان موفق و معید باشید، مراقب خودتان باشید و برای امتحان آماده باشید. انشاءاللہ آقا. خدا حافظ شما. انشاءاللہ. خدا آقا. خدا نگہدار شما. خدا حافظ آقا. خدا خدا حافظ. حافظ.